السلام عليكم ان شاء الله في هذه الفيديو غنشوفوا اكتيف بريزنتر. اذا هنا ناخذوا نوفو بروجي هنا pour une nouvelle capture d'écran pour importer le PowerPoint projet à partir d'images projet vide اللي غنشتغلوا عليه في هذا l'exemple هذا. Donc ناخذوا le nom ديال le projet par exemple évaluation diagnostic en mathématiques. غنشوفوا l'emplacement ديال البروجي ديالنا غنسجلوه باغ اكزومبل في البيرو في واحد دوسيي اكريي sous le nom test diagnostic. Oui, voilà. Et là pour changer la taille, ok. اذا كنمشيو لونغلي ديابوزيتيف كنختاروا diapositive vide. Personnaliser l'arrière-plan de la diapositive. Oui. غنمشي للبيرو نمشيو للدوسي arrière-plan. كنشكروا الأساتذة المشرفين على التكوين كوم براكتيس هشام لبنى وجميع الأساتذة. إذا انتراكسيون نمشيو لي كيستيون ناخدو vrai faux. Saisir la question. Par exemple, est-ce que 23 supérieur à 43? كنختاروا la bonne réponse. كنمشيو la propriété d'événement. On a le nombre maximum de tentatives. نديرو فيه 1. هنايا المهم هادو في الاخر ان شاء الله ديال هاد لا فيديو نشوفوهم مزيان. Ok. Et donc, la diapositive suivante. Oui. Cliquez, glissez l'image de l'arrière-plan. Sur l'interaction, sur le choix multiple. Saisir la question ici. Donc, par exemple, 8 fois 3. Par exemple, ça va être الهدف هو نعرفوا l'utilité ديال هاد active presenter. Oui, نكتبوا la réponse. Supprimer هذا. Oui. Donc, propriété. Je sélectionne la bonne réponse. Oui. Et je passe à la diapositive suivante. Oui. Je redimensionne. Interaction. Réponse multiple. إذا في هذا النوع هذا يقدر يكون عندك أكثر من جواب صحيح. إذا تنسيليكسيونا لا ريبونس وكنمشي وي فوالا هنايا النقاط بارامتر عدد المحاولات. يعني يستحسن نكوشي هادي mettre la présentation en pause pour attendre l'entrée de l'utilisateur. هنايا اوكي فوالا. إذا بالنسبة la diapositive suivante toujours je clique glisser l'arrière-plan interaction. إذا في هاد la diapositive غنشوفو séquence. هاد النوع مهم جدا غنشوفو في هاد المثال. إذا نكتبو la question. Par exemple, range les nombres selon un ordre croissant. Donc نكتب le nombre par exemple 12. غير هنا خصنا نرتبوهم حسب l'ordre croissant. إذا حنا رتبناهم إذا مزيان. دونك غنمشيو ل propriété de l'événement. Le maximum de tentatives هنا يستحسن يبقى كوشي. المهم نشوفو دابا كل حسب كل واحد شنو كيختار.
إذا لو نوم دو بوان ناخدو 2 points. إذا نمشيو لا diapositive suivante. Cliquez glisser l'arrière-plan. Interaction. دابا نشوفو مثال آخر في séquence. إذا range les nombres suivants dans l'ordre décroissant. إذا هنا غادي نحطو تاني لي nombres حسب الترتيب التنازلي. إذا فوالا هما حطيناهم. إذا كلهم هما هادوك صحاح في الترتيب. دونك غنمشيو لبروبريتي ديفينمون. إذا نفس الشيء هنايا، غير هاد سيكونس نقدرو نستعملوها في جميع المواد في الفرنسية، في الاجتماعيات، كل الأحداث مثلا فاش كيكون لوغد مثلا كرونولوجيك اكسيتيرا، فهو هاد النوع مهم جدا. نمشيو لا ديرنيير بوزيتيف. كليكي غليسي. فوالا انتراكسيون. غادي نشوفو في هاد لا ديابوزيتيف تكست ا ترو مولتيبل. إذا نشوفو هاد ليكزامبل. Décompose le nombre suivant selon le modèle. 327 est égal 300 plus 20 plus 7. إذا كنقاد الشكل ديالي هادو لي ميساج انتراكتيف. هيا je clique glisser. voilà. هنا كنكتب هاد l'exemple 645. oui voilà. oui هنا كنستعمل la touche Alt G pour sélectionner la zone de texte et l'étiquette. Voilà. Et là, je clique et je glisse. Voilà. شوية حتى كنقاد الشكل مزيان. هنا تقدر تخدم لا ميزون فورم اللي بغيتي. إذا دابا نمشيو لي زون دو تكست. وي حتى كنقاد الشكل مزيان. دونك غادي ندير هنا دوبل كليك باش هاديك لا زون دو تكست إلا كان الجواب صحيح تستقبل 600. La deuxième zone de texte, c'est la réponse est correcte, je vais recevoir 40. La dernière zone de texte, غادي تستقبل la valeur 5 إذا كان الجواب صحيح. مزيان. donc 2 points بالنسبة للتنقيط. le maximum هاد لي بروبريتي غادي نعاود نشوفوهم في المراجعة ديال لي هاد 6 ديابوزيتيف لي درنا في هاد البروجي. اذا نبداو بلا ديابوزيتيف 1. نمشيو للبروبريتي هنا نختارو mettre la présentation en pause باش l'utilisateur اللي هو l'élève يجاوب على خاطرو حتى يجاوب عاد كيدوز لا diapositive suivante. هنا نمشيو للبارامتر mettre la présentation en pause pour attendre la réaction de l'élève. donc مزيان معايا نمشيو. oui voilà. la dernière. إذا هنايا غادي نحيدو هاد سكور بارسيال لو 2 points. oui très bien. voilà. donc هنا تقدر تلعب على لا ميزون فورم كيما بغيتي. تقدر دير جميع هذا. تزيد باغ اكزومبل لا طاي ديال لو تكست. بزاف ديال الحوايج تقدر ديرهم بهاد اللوجيسيال. اذا حنا ليسونسيال هو نشوفو هاد ليكزارسيس
اللي هو بسيط جدا sous forme d'une petite évaluation diagnostique. Par exemple, voilà, maintenant غادي نمشيو l'exportation. إذا بالنسبة l'exportation هنا كدير la durée. Exporter, voulez-vous écraser? Oui, déjà qu'il y a le projet. Oui. Donc, voulez-vous visualiser la sortie? Oui. Donc, on va tester le projet. Donc, voilà. Donc, la question est fausse. Soumettre pour passer à la question suivante. Donc, 24. Soumettre. Oui, félicitations. Et là, 63. Soumettre. Oui, voilà. Range les noms suivants dans l'ordre croissant. Et là, كتكليكي تجلسي باش ترتبهم. هذا دابا 38. Voilà, هو l'ordre هو هذاك. Soumettre. Donc هنايا عاوتاني هنا غنشوفو l'ordre décroissant. إذا أكبر عدد هو 83. ثاني أكبر عدد هو 72. إذا غادي نطلعو 72 الفوق وتيجي الترتيب التنازلي هو هذاك. دونك فوالا. إذا هنا غنجاوبو الجواب ديالنا هنا 600 هنا 40 هنا 5. إذا درنا داك الموديل فوالا سويفون. إذا كيعطينا النتيجة. إذا هنا كيبان الدور الفعال ديال هذا اللوجيسيال. شوفوا لا في التنقيط لا في إعداد تمارين تفاعلية في جميع المواد، فهو سهل الاستعمال. إذا الهدف من هذا التمرين البسيط هو كيفية استعمال هذا البرنامج Active Presenter في إعداد تقويمات تشخيصية يمكن تطبيقها داخل الفصل. شكرا على انتباهكم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.